أزول أنسوف يسون وانسوف يسكن غير تدويلتنا تدويلت ميكرو فير صوت يلي سلفرح دام قراني دوغالا غاكن ولفاغ غير تدويلتا كيني كنا نقيم كرا التغناثين عندها أدين يسلن ديال المزوير ومن بعد أدنو غير وين النظام عند الزمرم ولا تكون وين الزمرم هذا ديكيم يذنا ودينيم راينون ستين العقل ستين الصواب بلا عقل بلا أجراح يون ذوايض كل يون أديني الرئيس باش انفنو ثين العالي ماشي باش انود اين يلان دونك السكينين داس ويس أربعة بقورن فورار 2021 أزكى أزكى سويس خمسة فورار دونك ذا شي فرد ناوي سمحتي في هذا تخسرها كان pour détendre un peu l'atmosphère كتسوالي ما ارتمينو ذاكيني لان ثلاثة يحريشين في فغي غادا دناوي بون لا روفي دو بريس شوية ونتيد مبين الساكيني ونصوضر هادي المكينة باش هذا دناوي لا روفي دو بريس الطاس يتسلن يديلن لا روفي دو بريس كارسن مام ويذي فيه حريش ويس ثلاثة هادي هضر فلاس فوقاطون لاجي اسكان ايمي ولا كرا يسلن و سني عجيب راه ذي لاجي اسكا ذي تربعة لاجي اسكا دناوي ذي غني غفاين دي بوين ماس دونيس لافاي اسلغماي لاجي اسكا دوكو هكي ناس تمليليث ارديلين تمزوروث كونتر النهد أسن ستة يكيني دونك أسن سبت أسن ستة فورار دو قنار 20 غشت دي الجزائر ثمانات دي بالكور دي بالوزداد نقارب بالوزداد ولا خرج نقارب بالكور بالوزداد خاطر دي اسم جون ومغراس دونك فوالا ذي اسم ماشي بالكور ذي اسم بيض يطفن تمور زيك خدمنا الراي نسنا كنسي يعجب ذي تمور كي تورا ذا الراي النغر يعدين دونك ادنا وين فايكين كويس اين ديال ولها اني غاون ذي المزوير انا قيم ما نقيم ذي الفوتبول من بعد نوين لي رياكسيون فين يعني النظام كران يغفلان يشد لطال لا جي اس كا كتر بويا النظام ويتر بويا النظام ساعات يغفلان من المولود ديال الجزائر المولود ديال الجزائر اسرع ما ينس نبيل نغيز وقيلا كيسقارن يتسوى تاخر مسفهما باش غادي يروح المانيا يا خاطر كان تصرى من المولود ديال الجزائر وزاره مليحه بزاف تخسر التصلي ماتش تيم كوريا كينيا دو موفي ريزولتا دينين دو موفي ريزولتا دونك ويا نتسات تسعي غبلان ولا مدي غني غاميك لي سوبورتور ينس رزانا مني اذا خامون صيف سوناطرا كان دا خدمن شرا غبلان دينا دونك فوالا تسيري دوايا كينيا كنت تسيري تربويا عن النظام يعني نقار كان نكوني كان إذا الناس إذا يسعني غفلان ميكينين الحقيقة تسينين دي غفلان ثمي وين يمخالف تمورثنا تمورث الجزائر دونك هذا ما تبغى هذا دمفدوت غاف وصل ماي دونيس لوفا دونيس لافاي انسان ايدي بوين امزوار وساكت لدى كونفيرونس دو بريس يضرا شويه العضيل اردك ارتيزي وزوم وغليف المينيستر تزمرت المينيستر لا سونتي يرزد ذاكيني دونك لي جورناليست كويت رزان بيان سور باش كوفرين لا فيزيت مينستيريال ويشدن لدغا غار تمثال الكوفيد عندها مازال يتسنى ذاك يسموتنا خاص يتسنى النيفو مويان وعلى راه كن يتسيلي ذي ثمورة النظام دونك ومن بعد دايور مام لي جورناليست لا ويذ نسلاياس ومداكلنا
مس رشيد حمودان خطر الصباح وزمرنا ياخذ من لا كونفيرونس دو باريس يظهر دونك روتابني امي تمديتي درزنا كويت لي جورناليست باش يحضرون لا كونفيرونس دو باريس ما تفهم هذا ويث ثم زورو ثم في الساقين لا جي اس كان يتملي ثكيني يدي تسدون ما تفهم ادن وليث ذا شو يدينا مس دونيس لوفاين غاف ثمسل تكيني اسيدنسل اكاين اسيدنسل ذا شو يدينا خمسة دينا. Coach, pour commencer, un petit résumé de la semaine juste après le match. Un résumé de la semaine, il y a d'abord eu 2 jours de repos pour récupérer les 3 matchs qu'on avait joués la semaine dernière. Et ensuite, on s'est entraîné mardi après-midi, mercredi après-midi, ce matin. Et puis demain, il y aura un dernier entraînement avant de partir pour le match contre le NED. L'infirmerie, l'état physique des joueurs. L'infirmerie, à part Chérifi qui est toujours blessé, les autres sont aptes. Tout le monde est... Donc après le match de Civita, vous n'avez pas eu de... Non, on n'a pas eu de bobo particulier, non, ça va. Non seulement vous allez rencontrer une équipe qui n'est pas seulement en quête de points, mais qui est carrément en période de renouveau. Ouais. Donc comment elle veut rester sur la lancée, comment ouais. Oui, comme tout le monde, nous aussi, on veut rester... on veut continuer donc, à obtenir des résultats et pourquoi pas une victoire. Donc je pense que c'est la loi de chaque match. Hein. Tout le monde veut mique qu'il a, donc bon, ça fait partie, c'est le football qui est comme ça. Donc on va nous essayer de continuer aussi sur notre bonne dynamique et essayer de continuer aussi la victoire, mais aussi montrer petit à petit d'amélioration dans notre jeu. Je pense que déjà il y en a eu, il y a encore eu contre Skida des choses intéressantes. Maintenant il faudra qu'on arrive à mieux concrétiser les occasions, si on arrive à se procurer des occasions pour faire la différence plus rapidement. Mais voilà, ce sera un match difficile comme tous les matchs, mais on y va avec beaucoup d'ambition et puis on verra ce qui se passera sur le terrain. C'est aussi l'occasion d'entretenir le... Voilà, ذا شو إدينا مس دونيس لافاني غاف تمليليث ننهد إيدي تشدون أهدي داشي تساقي لا جي اس كا إي تمليليث كيني تاونيت عندها تبغي مثلا سورتي ان اللي حضرن تدويل تاكينيا دينا كان لوروجسترمون سونورا كيني في عطيد قمتنا وحبيبنا رشيد حمودان دونك نسى ديف كان لوروجسترمون كنت تحضير على لا كونفيرونس دو باراساكينين دونك يفكا غير باش اكون نخبر تنميرت ينس تنميرت تمخران تيمس رشيد حمودان دونك تورا هذا دولي ذا شو يدي بوين سورتو دونيس لافاني غاف امكس قارن جلودي العاب اجديد بوين لا جي اس كا ما تفهم هذا سيدنسل ذا شو يدينا ماس دونيس لافاني. Quel est votre avis? Vous avez été consulté? Oui, c'est été consulté. Moi, j'ai pris des renseignements auprès de l'entraîneur français Bertrand Marchand, voilà, qui m'a donné des bons renseignements sur lui. Donc, mais c'est le profil recherché. Oui, c'était le profil recherché. C'est un joueur qui jouait plus sur les côtés parce que c'était le besoin de l'équipe et de l'entraîneur.
quand il a joué, quand il pouvait jouer. Juste après, là, il ne pouvait plus jouer parce qu'il y avait un problème de qualification avec la fédération tunisienne. Mais quand il jouait au Congo dans son pays, il jouait attaquant de pointe. Donc c'est un joueur qui peut jouer certainement à différents postes de l'attaque, mais en sachant que c'était un attaquant de pointe et qu'il avait marqué des buts dans son pays. Son arrivée est imminente. Vous aurez... Alors ça, je ne peux pas vous dire, parce qu'avec les problèmes administratifs, de pandémie et tout, les choses sont compliquées. Retard, sur le plan physique, Je sais qu'il y a 15 jours, il a joué un match amical avec son club. C'est sûr qu'il aura peut-être un déficit physique, un travail à faire, de remise à niveau, mais c'est quand même un garçon jeune, c'est un garçon qui a quand même joué et tout. Donc, je pense que c'est un garçon qui rapidement va retrouver un bon niveau. à la reprise des joueurs. Voilà, سلام دي دونيس لافاي غاف يني دي بوين غاف جلوتين نكسقارن أميورا كينين دي بوين لاجي اسكان نل كونغو دونك نتا إناك apparemment يعجبس يستقسم مليون وسلغماي تموتيس ذي فرنسا ان سارتان مارشون إن يسيد بلي يعجبس نظم هذا يعجب ولاد نكوني فوالا مثلا نوالد غريوس تمثلت تري سونسيبل شويه ذين يعنان يغفلان يسعان كرا لي جوار يسعان لي جوار لاجي اسكان يديفون هكاكي لاني غفلان تسينينا كوا غفلان داير يسفهمي في دويا دونيس لافاي هذي غفلان يديفون ولا ذي غامسة كتسواليم ذاكيني لا روفو دو براسني خالدنا هكا نبدا تيدن ساعدين ومن بعد تحبس كم ذاكيني يتسواليم ذاكيني le buteur يدهضر غاف لا غريف ايفيتي دونك استغفلن شويه لي جوار لاجي ديغني فوالا لو بوتور توجور لو بوتور يدي بوين هكاكي ومن بعد هاد الكومبيتيسيون يهضر غاف هاكيني كتسواليم ذاكيني وهاد الكومبيتيسيون يبيد غاف هاكيني دونك داش ردنيني ومن بعد أدن وليث ذا شو يديسفهم الفوكاتون الكلوب غاف هاكيني ما تسورد نسل يدوني لافاني ذا شو يدينا غاف تمثل تاكيني السورفتيين تسالي لا فيديو فوالا تسالي لا فيديو ياكيني عند دينا دونيس لافاني يبوي داول غاف تمثل تاكيني أسيد سلم c'est logique ذا شو يدينا Certaines préoccupations liées à leur situation. Quel est votre avis? Ne craignez-vous pas que la situation se... Oh, mais là, ça s'est réglé rapidement. C'est là-dessus. Et là, c'est en train, je sais, je viens de me déjeuner avec le président et tout, donc je sais qu'il y a c'est en train de se régulariser petit à petit. C'est sûr que c'est une période difficile, je pense, pour tous les clubs, et pas seulement en Algérie. Je pense que dans le monde entier, il y a des difficultés. On voit que Barcelone a 1 milliard de dettes, que le Real Madrid, ils ont 900 millions. En France, les clubs n'ont pas les droits de télé qui rentrent, il n'y a pas de public, les sponsors à payer. C'est un peu partout dans le monde où il y a des difficultés. Donc voilà, après c'était normal que les joueurs ils fassent part de leur inquiétude, parce qu'eux aussi ils ont besoin de vivre, ils ont besoin de faire vivre leur famille. Les rassurer pour déjà commencer un peu à régulariser les choses. Ça vous tranquillise la veille du match? Bien sûr. سلام داشي دينا غاف